اینو نا ٹاپک سرحال ننا یخ ئنا موسم ٹی بیماری تان بچنگ اور اوڑتون اوار کرے یخ آن بچنگ۔ یقیناً ہرا وخت کہ یخ ئنا موسم بریکک، یخ ئنا موسم دا نیام ٹی کہ ارے چندی بیماریک خاص کہ وائرل انفیکشن آک کہ ارے لگنگ کننگ کیرہ۔ خاص کہ ہندن باسنی تن کہ ارے یخ ئنا پارہ یا یخ آن کہ ارے باسنی تا پارہ، دا نیام ٹی کہ ارے ہرا موسم مریکک، دا موسم کہ ارے وائرل انفیکشن آک انسان آ کہ ارے جلہو کیرہ۔ وائرل انفیکشن ٹی کہ انت اسے دنکہ کہ ارے کلہ مسک، جکہ غاک مسر، زکام آک مسر، سینہ خرابی مسک، گٹ خرابی مسک، داڑان کہ ارے الک مرہ و داڑان کہ ارے چندی بیماریک ودی مرہ۔ خاص کہ دا الک کہ ارے چناتے اور پیرنگا تے کہ ارے گواچی کیرہ اور بھاز سختی ٹی کہ ارے پیرنگا اور چناتے کہ ارے the viral infection کہ ارے اثر کیک کہ یخ آن بچنگ اور یخ انگا کہ ارے چرک آن تہو آن کہ ارے بچنگ دا کہ ارے بھاز ضروری ءِ۔ باسنو کہ ارے پچ ئنا کہ ارے استعمال کننگ اور اوڑتون اوار کہ ارے یخ انگا چرک آن بچنگ کن پیشن پیش تمنہ، موٹر سائیکل آ پیش تمنہ یا نن نا پارہ یا کہ ارے سہب ئنا کہ ارے وختی تو ضروری ءِ کہ ارے نن کہ ارے باسنو کہ ارے کوٹ اس مرے یا باسنو کہ ارے ہندن صدری اس مرے یا باسنو کہ ارے خیری اس مرے، نن کہ ارے ضرور ہلین تے۔ انتئے کہ یخ پارہ کہ یخ تون کہ ارے ہچو کہ ارے سیالی اس مفک۔ اور اللہ کپ، اللہ کپ بیماریک مسر تو بیماری تے کہ ارے چندی پریشانیک ءُ۔ اسٹ تو انسان نا جند بدن کہ ارے تکلیف ٹی، ارٹمیکو کہ ارے چندی کہ ارے ڈاکٹر تے ہنوئی تمک، ٹیسٹ تے کروئی تمک، چندی کہ ارے دوائی تے کنوئی تمک، اور دوائیک ہراکہ دوائیکو، ٹیسٹ اکو، ڈاکٹر تا ہننگ اکو، دا کہ ارے نیام ٹی دا ہراکہ پروسیس ءِ، دا ہراکہ طریقہ ءِ، دا انتہائی کہ ارے تکلیف تا مرہ، داخس کہ ارے آسان مفسہ، پیسہ ہم ایتک، وخت ہم ایتک، بیمار ہم مرک، بیماری ٹی تموک اسک، اور اوڑتون اوار کہ ارے نن کانہ اسہ ڈاکٹر آ، اسہ ڈاکٹر، نن خاص کہ داڑے ڈاکٹر تا ہرن کہ اسہ تو ڈاکٹر تا کہ ارے داخس زو دماغ ہم کہ ارے تمپک کہ ہندا ہل ءِ ٹائم اس انت پین ایترہ یا ٹائم اس کہ ارے انت پین ایترہ، تو اوڑان گچین انتے، گچین ہندادے کہ تینا تینٹ خیال کننگ، تینا تینٹ کہ ارے رکھ کننگ۔ اور تو مر کہ ارے یخ ئنا موسم ٹی کہ ارے نن ہمو خوراک ءِ ہلین کہ ہرا خوراک کہ ارے یخ آن ننا بدن ٹی کہ ارے اسہ سیک اس ودی کے، اسہ طاقت اس ودی کے کہ نن کہ ارے یخ ئنا موسم ٹی، خاص کہ یخ ئنا موسم ٹی کہ ارے تینا اور تینا کہ ارے خیالداری ءِ کننگ کین اور ہمو خوراک آک مریر کہ ننا بدن کہ ارے یخ ئنا کہ ارے مقابلہ ءِ کننگ کے۔ انتئے کہ یخ ئنا موسم ٹی نن مست نظر شاغن کہ ننا پیرنگاک، ننا بھلاک، ننا کماشاک یا ننا کہ ارے ہمو پاوال والا ننا مخلوق، ننا دیہات ئنا مخلوق، او انت بندوبست کریک؟ ہمو غریبی تیٹی، ہمو غریبی تیٹی، ہمو بے وسی تیٹی، ہمو کم وسائل، ہچ وسائل الویکہ، او ہمو ٹائم کہ ارے تینا خوراک، باسنی نا خوراک نن اوفتے ہرن یا یخ ئنا خوراک ہرن، ہڑتوم آتا ننے کہ نظر بریک۔ باسنی ٹی نن ہرن کہ شکری آ کہ ارے سور و پال خاسن، آہا ہا، سورنگا پال ءِ، ڈئی ءِ، دا کہ ارے باسنی نا خوراک اسکہ، دیہات آتیٹی ننا پیماز اس مسکہ یا چنکو فصل اس مسکہ، دا ننا خوراک آک مسرہ۔ سادہ انگا خوراک آک، گچین انگا خوراک آک، یا دو ئنا سی اس مسکہ، خسی اس مسکہ، خریش اس مسکہ، اور ہندن یخ ئنا موسم ٹی، یخ ئنا موسم ٹی کہ ارے لاندی کننگاکہ۔ اینو پگہ لاندیک افسک۔ اگر کسس لاندی کننگ کتوکہ، غریب اسکہ، تو او گڑا گون مچ کریکہ یا مش تان مچ کریکہ یا شار و بازار سن یا جاگہ سن کہ ارے ہلککہ دیخس تینا یخ ءِ تیر کننگ کن۔ اور اوڑتون اوار کہ ارے اگر کسس گون ہلنگ کتویکہ تو باسنی اور ہتم نا موسم ٹی کہ ارے ہندا ڈئی تن کہ ارے او خرود جوڑ کریکہ اور ہندا خرود تے کہ ارے تخاکہ کہ یخ ئنا موسم ٹی کہ ارے داتا کتخ اس مرے، داتا کہ ارے تریت اس مرے۔ تو داتا کتخ مسکہ، داتا کہ ارے تریت مسکہ۔ دا کہ ارے بدن ٹی کہ ارے ہمو طاقت ءِ ودی کریرہ اور اوڑتون اوار کہ ارے اسو ہچ متویکہ، اسو ہچ متویکہ، گڑا کہ ارے بے سورہ مسکہ، بے سورہ، نن شاید بے سورہ ہندا سرپند کینہ کہ داٹی بیرہ کہ ارے ارا گڑا یا مسہ گڑا تمرہ۔ اسہ پیماز نا کڑو کپ اس، ارٹمیکو کہ ارے دیر زیادہ، ایلو کہ ارے دیخس مرچ اور دیخس کہ ارے بے تمک تہ دن افک۔ ہندا ٹائم کہ ارے ہمو گچین انگا کہ ارے اللہ پاک ہمو تاثیر شاغاسس کہ یخ اٹی ہرا وخت نن داٹی تریت کرینہ تو ہمو موسم نا کہ ارے مقابلہ کننگاکہ اور ننا بدن ٹی ہمو سیک مسکہ کہ ننا بدن کہ ارے اللہ پاک چندی بیماری تے تینا حفظ و امان اٹی اور رکھ اٹی تخاکہ۔ یخ اٹی تینا اور خاص کہ چنا تا اور پیرنگا تا کماش تا کہ ارے ضرور خیال و خیالداری کبو۔